سامݨے لوڈر دا پتھر کٹھا کرے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ڄلدے پیوں۔ اے ہک تاں نواں روڈ بݨدا پئے، او تک ݙکھ لینوں۔ اے کجھ روڈ روڑا پویا پئے، اے ݙکھ لینوں، او بھی ݙوجھی سائیڈ توں۔ جیݙوں او سپر دے ٹرک ویندے کھڑن پتھریں والے، او روڈ واپسی ولسوں، او روڈ ݙکھ لیسوں، سپر جو ݙیہدوں کے تک پہنچ ڳئے۔ اے اڄ میرے نال میرا ملیر اشرف ہے، اساں ایویں آوارہ چکر لاوݨ ویندے پیوں۔ واہ سئیں واہ۔ اللہ وسایا چوک۔ سردار خرم خان۔ پہلے اساں اوں روڈ تے پہنچ چکے ہیں، روڈ دے اتوں پتھر آندا کھڑے، اے روڈ دے تے سارا کچا تھیا پئے۔ کارپیٹ روڈ نکالے، تے کچی سڑک ہے۔ اے پہلے ہا روڈ، لیکن ہݨ سپر دی وجہ توں اے روڈ پٹ ݙتے نے۔ بھلا اتھاں روڈ ہی ٻیا نیچا نواں بݨدا پئے۔ اے ٹرک جیڑھے آندے ویندے پن، ایں سائیڈ توں آندے پن، ݙوجھی سائیڈ توں، اے سارا جنگل ہے۔ سپر تے پڄ ڳیاں، سپر دا کم بڑے زور نال شروع ہے۔ تے اے بھی سائیڈ توں ہوں ݙی پرلا سپر ذرا ݙکھا لیام، اوندے اتے پتھر وݨیندا پیا۔ اڄ اے بھی سپر the level شروع ہے تے پتھر اکٹھا کریندے پن۔ ہوں ݙینہہ کافی پتھر کٹھا کیتی پن، ہݨ ہی والا کافی مزید ٻیا پتھر کٹھا کریندے پن۔ السلام علیکم۔ کیا حال ہے بزرگو؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ بھڑدے پیو کم نال؟ فٹ ہو؟ کیا وجہ ایندے اتے حالی پتھر نہیں بݨے؟ او بݨی ڳیا یک مکمل؟ اچھا، اچھا، چلو۔ ٻیا ٹھیک ہو تاں فٹ ہو؟ اڳوں تاں کجھ سپر ٹوریا ہے نے؟ اچھا، اچھا۔ تساں سݨ کیتے ہݨ بزرگ ݙسی پن کہ پتھر پاتی پن کجھ اڳوں تے۔ اے تھوڑا پچھوں تے ہئی۔ حالی حال اڳوں ہا، سامݨے کرین لڳی پئی ہے۔ اے سارا پتھر کٹھا کیتی پن۔ اے بھی سائیڈ توں بھی۔ او سامݨے لوڈر دا پتھر کٹھا کریندے پن نا، مٹی سٹی پن، لوڈر دا ایہو ہے، دھواں ہے۔ دوستو، مائنڈ نہیں کرݨا، دھپ دی وجہ توں کیمرے دا رزلٹ صاف کائنی۔ اے سامݨے لوڈر ݙیہدے پئے جیڑھا بیک تھیندا پئے، ایہو لوڈر ہی بالکل کرنگے، او بھر بھر تے اڳوں تے نیندے کھڑن، او سپر آلی جا تے سٹیندے کھڑن۔ اے ݙو لوڈر ہن، پرلی سائیڈ توں ٹرک کھڑے تے ہک او سامݨے ٹرالی مٹی کھڑی سٹیندی ہے تے اے لوڈر جیڑھا ہے نا، اے پتھر کھڑے سٹیندے ہن۔ ہک سامݨے ڳیا ودے لوڈر پتھر سٹݨ، ٻیا اے اتھے ہی کھڑے۔ اے سامݨے تہاکوں نظر آندا پیا ہوسی، اے بالکل کیونکہ کیمرے دا رزلٹ ہک تاں دھپ دی وجہ توں صاف کائنی، او ویندا پیا سامݨے، پر او بالکل تھوڑا جیہا بچائی کھڑن، پرلی سائیڈ توں مٹی سٹیسن تے اورلی سائیڈ توں اے سامݨے یکا پتھر ویندا پیا، او سٹیندے کھڑن۔ شور ہے لیکن کافی بہت زیادہ شور ہے۔ او سامݨے جیڑھا لوڈر ویندا پیا، اے ݙوہے لوڈر ݙوجھی سائیڈ توں پتھر سٹیندے کھڑن، تھوڑا جیہا لیکن بچ تھوڑا ڳئے۔ کیونکہ پاݨی پھر کائنی دریا دے وچ۔ ہݨ تاں اڳے جب تار ویندا پیا ہوندا، پھر حالی حال پاݨی کش ڳئے نے۔ اے بھی سائیڈ توں ݙوجھی ہے کرین بھی، او سامݨے کھڑی ہے۔ اے ٹرک ہے۔ او سامݨے ٻہݨ دی جا اپݨی بݨی پین۔ ٻیا ٹھیک ہو، فٹ ہو؟ سݨاؤ استاد جی، ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹپݨ ݙیوائے، میں بعد وچ پچھے ایہو کرائے۔ دوستو، اتھاں تک اس وجہ توں نہیں ݙسیا کیونکہ ہک تاں شور زیادہ ہئی، ٻہوں ٻہوں زیادہ شور ہے، مشینری کافی کم کریندی پئی ہے۔ اس وجہ توں اساں وقتی اپݨا نکلݨ والی ڳالھ کیتی ہے، تھوڑا میں تہاکوں ݙکھالیا تے ہیسے۔ انشاءاللہ ول ولا کہیں ویلے ٹائم کڈھوں تاں تہاکوں مکمل ݙکھلیساں اڳوں تے سارا۔ پرلا سپر وی، اورلا سپر وی۔ انشاءاللہ مزید کہیں ویلے کوشش کریساں تہاکوں ݙکھلیساں، کیونکہ مشینری زیادہ ہے، جس وجہ توں شور ٻہوں ہے۔ اور او ݙیہدے پئے وے، کرین آندی پئی، کرین کافی رستہ ٹائم کی او کیتی رہ ڳئی ہے۔ اے جوان میرا ݙیہدے پئے ہوسے، میری سویر دی انتظار کھڑا کریندے۔ فقط جلدی اے ہئی، لیکن میں آکھیا ولا ہی مزید دوستاں کوں ݙکھال ݙیوں، چلو کجھ نہ کجھ۔ اے سئیں اچانک میرا یار پراݨا موسیٰ بلوچ صاحب، موسیٰ بلوچ صاحب بے غوریاں۔ اچانک میکوں مل ڳئے۔ ایں ویڈیو دا کریندے اتھاں ہی اینڈ پیوں، ملسوں ول نویں ویڈیو دے نال۔ فی الحال اللہ حافظ۔ موسیٰ بلوچ صاحب ہتھ ہلاؤ تاں۔ اللہ حافظ۔